سپریم کورٹ ءَ گار ءُ بیگواہیں مردمانی بابت ءَ کیسے گوشدارگ۔ چیف جسٹس ءَ بیگواہیں مردمانی بابت ءَ ریمارکس داتا کہ پاکستان ءِ سرکار مارا نبشتہی دروشم ءَ نبشتہ بکن ءُ بداں، نوں در قانونی درچ ءَ مردم آوار جنگ نہ باں۔ درخواست گزار اعتزاز احسن ءِ وکیل شعیب شاہین آمیدگس ءَ پیش بوتگ۔ پشاور ہائی کورٹ ءَ پی ٹی I انٹرا پارٹی گچین کاریانی بابت ءَ الیکشن کمیشن ءِ دوبر چاری درخواست منظور کنگ ءِ اسٹے آرڈر واتر زرتگ۔ پشاور ہائی کورٹ ءَ محفوظ فیصلہ اشکنائینتگ، الیکشن کمیشن ءِ درخواست منظور کتگ۔ آمیدگس ءَ اسٹے آرڈر واتر زورگ ءِ سرا الیکشن کمیشن ءِ 22 دسمبر ءِ فیصلہ بحال کتگ۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ ما فیصلہ ءِ ہلاپ ءَ سپریم کورٹ ءَ رویں۔ پی ٹی I ءَ چہ بیٹ ءِ پچگرگ مزنیں سوالیہ نشانے۔ اگاں بیٹ ءِ نشان مارا دیگ نہ بیت، دنیا ہچبر الیکشن ءَ قبول نہ کنت۔ سپریم کورٹ ءَ بیٹ ءِ نشان ءَ بحال نہ کنت، ہمک امیدوار جتائیں نشان ءَ گچین کاری ءَ بہا زوریت۔ چریشی ءَ چہ کرپشن ءُ ہارس ٹریڈنگ ءِ بنیاد ایر کنگ بیت۔ سپریم کورٹ ءَ لس گچین کاری ءِ واستہ لیول پلینگ فیلڈ ءِ درگت ءَ پاکستان تحریک انصاف ءِ درخواست ءِ سرا کیس گوشداشتگ۔ چیف جسٹس پاکستان قاضی فائز عیسیٰ ءِ سروکی ءَ جسٹس محمد علی مظہر ءُ جسٹس مسرت ہلالی ہوار سے باسکی بینچ ءَ کیس گوشداشتگ۔ چیف جسٹس پاکستان قاضی فائز عیسیٰ ءَ خالد لانگو ءِ لس گچین کاری ءَ بہر زورگ ءِ کیس گوشداشتگ ءُ برانشانی درشان کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ اے وڑیں مردماں الیکشن ءَ چہ دیر کنگ بہ بیت، اے وڑیں مردماں الیکشن ءَ نہ جیل ءِ دروازگ ءَ بوگ لوٹیت۔ چیف جسٹس پاکستان ءَ گوشتگ کہ خالد لانگو ءِ لوگ ءَ چہ ٹرکانی حساب ءَ پیسہ گرگ بوتگ۔ آئی ءِ لوگ ءَ چہ 2 ارب 24 کروڑ 91 لکھ کلدار برآمد بوتگ۔ فقط 26 ماہ ءِ سزا پرچہ دیگ بوتگ؟ نصیر آباد ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ بنجاہی جار ءِ پدا نصیر آباد ءِ بن شہر ڈیرہ مراد جمالی ءَ ہم دربندیں ہڑتال بوتگ۔ ہڑتال ءِ سبب ءَ درستیں بیپاری بنجل، نہادی دکان، بینک ءُ اے دگہ جاہ بند بوتگ انت۔ ہڑتال ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ اوستہ محمد ءَ پولیس ایمنی ءِ جاورانی بحال کنگ ءَ سرجم ءَ بے سوب۔ ڈنگ ءُ روچ ءِ رحمانی ءَ سلاہ ءِ زور ءَ مہلوک ءَ لٹ ءُ پل کنگ ءَ انت۔ دزی ءُ ڈنگی ءِ گیش بوتگیں ویلانی سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ لوگانی تہا مہلوک ءِ ہچ محفوظ نہ انت۔ سبی ءَ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ، گرمیں گد ءُ کوٹ ءِ زورگ ءَ لاچار۔ مہلوک ءِ گوشگ انت کہ اے گران نہادی ءَ مہلوک لنڈا بازار ءَ ہم سامان زرت نہ کنت۔ یک نیمگے سارتی ءُ دومی نیمگا سیاسی چست ءُ ایرانی تہا گیشی آہان انت۔ اے جاورانی تہا مہلوک حاکمانی اوست ءَ یلہ انت۔ گیس لین ءُ اے دگہ آسراتی مہلوک ءِ واستا نہ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہمک سال ما گچین کاری ءَ ووٹ دئیں، بلے مارا ہچ نہ رسیت۔ مہلوک گچین کاری ءِ بائیکاٹ کنگ ءِ واستا تیار۔ لین بہر کنوکیں کمپنیانی ملازمین ءِ 10 ارب ءَ چہ گیش مالیت ءِ مفت لین کارمرز کنگ ءِ انکشاف۔ پاور ڈویژن حکام ءِ ان سروس ءُ ریٹائرڈ ملازمین ءِ مفت لین ءِ تفصیلات سینیٹ ءَ پیش کنگ بوتگ انت۔ آئی ءِ ردا مجموعی وڑا 189985 ملازمین ءَ 41 کروڑ 70 لکھ 14 ہزار 70 مفت لین یونٹس دیگ بوتگ انت۔ توہین الیکشن کمیشن کیس ءَ بانی پی ٹی I ءُ پیسرگیں وزیر فواد چوہدری ءِ سرا فرد جرم جنگ بوتگ۔ بانی پی ٹی I ءُ فواد چوہدری ءِ ہلاپ راولپنڈی اڈیالہ جیل ءَ توہین الیکشن کمیشن ءِ کیس گوشدارگ بوتگ کہ الیکشن کمیشن ءِ چار باسکی بینچ ءَ کیس گوشداشتگ۔ گوٹ وڈیرہ بہاول خان ڈومکی وارڈ نمبر 4 ءَ شپ ءِ وہد ءَ دزاں ٹرانسفارمر ءِ گران نہادیں سامان دزی کتا ءُ جستگ انت۔ ڈیرہ مراد جمالی ءَ چریشی ءَ چہ ساری ہم ٹرانسفارمر ءِ سامان دزی بوگ ءِ بازیں واردات پیش اتکگ۔ محکمہ پولیس دزانی گرودار کنگ ءَ سرجم ءَ بے سوب جوڑ بوتگ۔